أنا سلاف راشد، أخصائية نفسية بروضة كندر، وورشتنا لليوم هي مو مجرد رسم أو مو مجرد تفريغ طاقات، وإنما هي علاج نفسي حقيقي للطفل، كيف بيختار ألوانه، كيف بيعبر عن حاله عن طريق الفخار اللي بإيده، وهي تحويل الشيء العادي لشيء مبدع وصغير. أهمية الرسم بالفخار بتنمي المهارات الدقيقة للطفل من خلال الرسم ومن خلال التعبير عن نفسه بالألوان اللي هو بيختارها، بالإضافة لأنه هو بيعزز من ثقته بنفسه لما بيشوف إنجازه واضح قدامه، وهو تحويل الشيء العادي لشيء إنجاز ولو كان بسيط، بس بيعبر عن ثقة كبيرة بنفسه. حج رسمتكن وزارك دارك بيش بخو بالمين الرسم.